ته پيش ڪري رهي آهيان پنهنجي ڪجهه پنڪتيون جيڪي جنهن مون کي جنم ڏنو، جنهن هن دنيا ۾ مون کي آندو آهي، انهيء پتا صاحب کي سمرپت آهن. عرش ۾ تارا کڙيا ڏس ڪيترا، عرش ۾ تارا کڙيا ڏس ڪيترا، زخم سانڍي مون رکيا ڏس ڪيترا. عرش ۾ تارا کڙيا ڏس ڪيترا، زخم سانڍي مون رکيا ڏس ڪيترا. لاڏلي گهر مان ودا ٿي اڄ هلي. لاڏلي گهر مان ودا ٿي اڄ هلي، پيء ڳوڙها روڪيا ڏس ڪيترا. سور سڪ جا ڪن اندر ۾ ئي سٺا. سور سڪ جا ڪن اندر ۾ ئي سٺا، اشڪ روڪي پر کليا ڏس ڪيترا. اڄ ٺهن ٿا، اڄ ٺهن ٿا پو وڙهن ٿا پاڻ ۾. اڄ ٺهن ٿا پو وڙهن ٿا پاڻ ۾، چين سان سچ پچ جيا ڏس ڪيترا. چين سان سچ پچ جيا ڏس ڪيترا. ۽ ادب جي ڳالهه ٿي رهي آهي، ادبي محفل آهي ته پنهنجو هڪ غزل پيش ڪري رهي آهيان. رات تارن سان گڏجي رناسين پرين، رات تارن سان گڏجي رناسين پرين، حال دل جا بيان پي ڪياسين پرين. ڏينهن خاموش هو، ڏينهن خاموش هو رات پي پر رني، درد تنهائيء جا پي سٺاسين پرين. ڀيڙ ڏاڍي هئي. ڀيڙ ڏاڍي هئي، شور به خوب هو. شخص سڀ ڀڄ ڀڄان ۾ ڏٺاسين پرين. سمنڊ سارو ولوڙي به حاصل نه ٿيا. خاص ڌيان چاهيندس هنن سٽن تي. سمنڊ سارو ولوڙي به حاصل نه ٿيا. سي مڻيا، سي مڻيا ريت مان پر لڌاسين پرين. ڪي نه ڪوئي ڏسي هاڻ سيرت هتي. ڪي نه ڪوئي ڏسي هاڻ سيرت هتي. سونهن تي ئي اسان به مئاسين پرين. ڏوهه ڪنهن تي لڳائڻ اجايو لڳو. ڏوهه ڪنهن تي لڳائڻ اجايو لڳو. پي اندر ئي اندر ۾ لڇاسين پرين. دانهن ڪنهن سان ڪرڻ لازمي ڪين آ. دانهن ڪنهن سان ڪرڻ لازمي ڪين آ. خواب پنهنجا ئي خواب پنهنجا اسان ئي ڪٺاسين پرين. بي وفا زندگي آ بي وفا زندگي آ هئي ڄاڻ پر. بي وفا زندگي آ هئي ڄاڻ پر. ڪيترا قول پوء به ڪياسين پرين. ۽ مان پنهنجو تخلص سڏائيندي آهيان سريتا، سريتا يعني ندي، وهندڙ ندي. نير نيڻن به سريتا وسايو ائين. نير نيڻن به سريتا وسايو ائين. مند برسات ۾ ڄڻ ڀڳاسين پرين. مند برسات ۾ ڄڻ ڀڳاسين پرين. مهرباني.